مرحبا يا حواتي بزلخم وسلام كتلو لي تسفاي قبر حجة أني لو ما قلت أبارلمنت زمدبوه كنقرأكم يدلي بحلفنتي كاب منقستي جنزب تقبلوا مالتيو إذا خان تايو زبلو زلو كاب زمد زلو عمد حدش حقي ألو قدم حجي نايكل تشحن إسران شديشتن حقتات حدش حقي نخلات نايلة فيديو لا سارة أيوة أو زيادة نتبتات لكم زين كدت نتبقن كنقرأكم يا حجي لو مزد توسنا إذا خانتايو كم منجس تنبر ندحر كوينكا إسخاخ أقصرا ندحر هيبو مخا حدش سرح كرخبولكا وي كم زرخبولكا ناي جدن بزكا علمتن جوب سنتا بزيادة حجين تاي ختفتن زلوا تي منجس تزبلو مالتيو تي زلو أبجزا سرح زي سرح زلو بزكا علمتن سرح خترخبلهم زخونة سرح خترخبلهم زبلت مستناتهم كلا تخيدن ديو جن كابكوف أقداسي تي زهوبوخا وي تزرخبولكا سرح كم دلايكا أيدليني يختبل بقليلو أيدخلني خامالتو أو أجميركا تنحيركا خالق خدلي تخليخا وي يا كال اندادلخا أو تسرح مالتو كم زيك أدم شلل زبلونا جن أي فكرني مالتو تمخنياتات سني سؤال كاخ تركب كبيديو كم زين عملت يعني إذا سرح مساي كيدني كالحشني أبقلي وقدم حجي شللي بلوخاني رم إذا خمان كبابنا كبابي يفعلالي حق حيش أبقلي كاب قدمهم كفاية كتب لاي فكر كان يبوزوح سو أبزجن التحقي بزيادة كم إلولو بركة أبوزوح تكالات سرح تنياتات تسعينو مالو بوزوح سبجن كأسرح يبلين إلولو كوفي لولو إذا خاني كفتحوا زدلي زلو التهزبسني أبز زلو كسرح اللو كمان قصي خنبرايك إنه كأن دماغنيات زخلو زمت زلو جن كأ التي منقسني بعلو جنزب يبلون بقى التي توت نايت منقسي كم تعبت زتفعل عليه فيديو زبلو أتبقى قني سيو التي كرت زرخبوه مالتي كاب كرت عندي خد خفل ندحر منقسي يقلبك كالو وي جزاخ راي كاي خفلر كالو وي كرانكن كاسه وي كيندغارتن كله كاب منقست كاب تقرصيو تي منقست زأتو إيقال انت خم تقبل مالتو سو حجي زي إتاتك قنس ودري مالو أتصبقهم كقنس ودري مالو بخم منالبات كمان حجي دروي جمرو يخونو تي زيادة قطراتات مهاب قال ملم مش لكم كم تزرد أنا الدرو خمان أكايد قيرو مالو أبوزح كتماتات تي إن ندحر قدامتي قطرات زي ما تسخا شعو كالي قطرات يسدر كايم تي عمعات تي أندح زي ما تسخا كالي قطرات يسدر كا ندحر تي أخالي قطرات زي ما تسخا سلاسة خميئتي خابت ساتم زهوبوخا يقنسور كا نسلست ورح خا أي هبوخان مالتو سلاسة خميئتي نسلست ورح يقنسور كا قليل جنزبا يكون سلاسة خميئتي شعو خا سالساي جزي خمان ندحر زي ما تسخا بزخونة مخنيات كا أبكمو أي قبلون يوم دبدابي أي بتحنن دبدابي انتايز بهال دبدابي بتحنن وي دبدابي أي رأخون زي تاتا يسرحنيو أبكمو خنتنقق علنا وي جيشنير وي أي نبركون جزا كبديو بقليلو أي قبلو خاني مالتو of course ندحر أب هوسبيتال نير كان أي ورقتنا هوسبيتال لك كم قدمو يسكسرحو كم زبقع مخنيات لك شللتنا تاي كريو عدلينيوم اتخالق بتحق نورمال كم قدمو زنبره التمخنيات قبلوا بتحقي ترديهمني كم زي قد محجي زنبره جن أي حد جو خانيوم قد محجي خمان قليل هيكون نيرو كندز جنزب كأنسولكا كم تزرد عني يفلت إجالي حدا خلت السبعة فلت مالو كلت ورح بملؤه كم جمرة ز قنسلهم ويز ز خلقوهم إذا جن بحق نورمال فقود هيكونن زي آخر فلت علنا كوميتات كيس سميع اللخو أنت تأذك أومو مسعرو نيرم بركة تحق له تقوند جسد بها مسرتها وحق له نحدث بكاب من قصن دانا برس كابلو من الصباح جراشين هبه كان نختب له أيتخني خا إذا جن نحنا أبانا حجب بزحات هين فلت أنخون كتقاومو مخال كان يركب حتصيرو مالتيو شعو خا ككمت مخنيات كستاي مسابو خا كقنسول كاي فكرلم كابلو من صباح جن تمجمريا غزي زتغاغا خيا افكرنيو إلا جنزب عليك جنزب ندحر عليك هو جنزب أباخر تحرخيبهم زيتات كله مخنياتيو
ሳልሳይ ግዜ እንድሕር ዘይመፅኻ ከዓ ጭራሽ ኩሉ ይድምስስዎ ኣይፍቀደልካን እዩ ካብኦም ክትቅበል ስለዚ ኣሕዋተይ እዚኣ ቪድዮ እዚኣ ናብ ኩሉ ሰብ ክተብፅሕሎ ተስፋ ይገብር ካብ ኩሉ እቲኦም ከምኡ ዘለኩም ከዓ እቲ ደብዳቤታት ብቀልጢብኩም ክስታይ ክትገብርዎ ክትፍትሽዎ ክትከታተልዎ እንድሕር ዘየለካ ኣብቲ ከባቢኻ ከዓ ንሰብ ተኣምኖ ደብዳቤ ናተይ ፈትሾ ክትብሎ ማለት ኣጋጣሚ ብርካ ኣብቲ ዘየለካዮ ግዜ እንዲሁ መብዙሕ ግዜ ዝመፃካ የለኹን ኣይነበርኩን ገሸ ነይረ ገለ ኣይሰርሕን እዩ ሶ እዚ ከዓ በቲ ሕጊ ዘፍቅደሎም ማለት እዩ መሊሰ ክደግመልኩም ቀዳመይቲ ግዜ እንድሕር ዘይመፅኻ ሽዑ መሊሶም ዓዲምና ካለና ይብሉኻ ምስ ዓደሙኻ ከዓ እንድሕር ሽዑ ከማን ዘይመፅኻ 30 ካብ 100 ንሰለስተ ወርሒ የጉድሉልካ ሳልሰይቲ ግዜ ከዓ እንተዘይመፅኻ ከዓ ናብ ዜሮ ይለውጥዎ ማለት እዩ ወላ ሓደ ኣይሁብኻን ካብቲ ሲስተም ወፂኻ ኣለኻ ማለት እዩ እቲ ኣካለይቲ ሕጊ ከዓ ሎሚ ኣብቲ ፓርላመንት ዝወድእዋ ኣክቲቭ ሬንት ማለት ከዓ ጥሮታ እንድሕር ኣለኻ ይፍቀድልካ እዩ ሓድሽ ሕጊ ማለት እዩ ክሳብ 2,000 ኣብ ዓመት ብዘይ ቀረፅ ምኽፋልካ ክትእቱ ማለት እዩ ብዙሓት ዓበይቲ ሕጂ ዕድሚኦም ዓበይቲ ይኹኑ እምበር ገና ኣክቲቭ ዝኾኑ ኣለዉ ሕጂ ክሰርሑ ይደልዮም ቁሩብ ገንዘብ ከዓ ንፖኬት ማኒ እንተዝረኽቡ ፅቡቕ ነይሩ ቅድሚ ሕጂ ቀረፅ ይኸፍልሉ ነይሮም ሕጂ ግን 2,000 ኣብ ዓመት ክሳብ 2,000 ዝያዳ ክትእትው ትኽእል ኢኻ ብዘይ ፀገም ብዘይ ቀረፅ ምኽፋልካ ኣብ መወዳእታ ከዓ እንታይ ክብለኩም ይደሊ እዚ ከማን ኣጋጣሚ ሎሚ ስለ ዝነበረ ሓንቲ ቪድዮ ሰሪሐ ነይረ ብዝቐረባ ግዜ እዚ ኩሉ ንፀሓሓፎ ንሰኣሎ ኩሉ ቪድዮታትና ኣውቶማቲክሊ በዚ ኤኣይ ክፍትሽዎ ይደልዩ ነይሮም ኣውቶማቲክሊ ኣብቲ ሞባይል ዘሎ ኩሉ ናትና ወይ ኣብ ዝኾነ ክላውድ እቲ ክላውድ ከማን ከም በዓል ኣይ ክላውድ ጉግል ክላውድ ምሽ ኣለኩም እቲ ድራይቭ ነቐምጦ እቲ ቆፈር ዲኻ ትብሎ ኣብ ትግርኛ ኣይ ዶንት ኖ እሱኢታት ሕጂ ብቐሊሉ ዝኾነ ነገር ኣብ ሞባይል ናትና ኣብ ኮምፒውተር ናትና ዘሎስ ኢሜይል ድዩ ዋትስኣፕ ድዩ ቴሌግራም ድዩ ክፍትሽዎ ተሓሲቡ ነይሩ ኣውቶማቲክሊ ትብሎ ትገብሮ ስኒ ኤኣይ ትፍትሾ ብሕጋዊ መገዲ ዲኻ ትኸይድ ዘለኻ ወይ ዘይከውን ስእልታት ዲኻ ድዩ ዘለካ ከምኢታት እቲ ሓንቲ ቪድዮ ረኣይዎ ብምንታይ ከም ዝምኽንይዎ እዚ ከዓኒ ዝመፅእ ዘሎ ሰሙን ኣብ ዩሮፒያን ፓርላመንት ዕለት 14 ክፈርዱ ወይ ክውስኑ ደልዮም ነይሮም ሕጂ ግን ስዒሮም እቲኦም ኣንጻሩ ዝነበሩ ፔቲሽን ገይሮም ድማ ብዙሕ ዕግርግር ነይሮ ኣብ ብራስል ጠጠው ኣቢሎም ኣለዉ ጠጠው ኣቢሎም ኢልና ተሓጒስና ኣለና እቲ ኩላትና ኣንጻሩ እንዲና ግን እንታይ ከዓ ኢሎም ኣለዉ ምዝ ሕጂ ዘሎ ኩነታት ተረዲኹምኒ እንድሕር ምኽንያት ዘየለ ከምኡ ንገብር ኢና ምኽንያት እንድሕር ኣሎ ግን ይፍቀደሎም እዩ ሶ ሕጂ ብሓፂሩ እንድሕር ደልዮም ክገብርዎ ብቐሊሉ ይኽእሉ እንዲኦም እዚ ኤኣይ ስለ ብጣዕሚ ያ ክስታይ ስለ ዝማዕቢሉ ስለ ዘሎ እዚ ከዓ ኣብ ምፍላጥ ኣገዳሲ እዩ ስለዚ ብሓፈሻዊ እስኻ ካልእ ሰብ ክሪኦ ዘይደሊ ወይ ድማ ዘይፍቀደሉ ያ ንዓኻ ሓደጋ ከምፃልካ ዝኽእል ኣብ ቴሌፎን ድዩ ብዋትስኣፕ ድዩ ብገለ ድዩ ክትገብሮ ኣይትኽእልኒ ኢኻ ከም ሓንቲ ሓላዊት ከም ስልያ ሒዝና ኢና ንኸይድ ዘለና ቀፃሊ ክትብሎ ትኽእል ኢኻ ስለዚ ጠጠው ኣቢሎም እንዲኦም እቲ ሕጊ ብጀርመን ክነግረኩም እየ ohne Anlass wird das nicht stattfinden also ብዘይ ምኽንያትኒ ኣይከውን እዩ ኣይግበርን እዩ ሶ ንኩሉ ሰብ ምሒሮም ኣለዉ ሕጂ ግን እንተ ምኽንያት ረኺቦም ወይ ንኣብነት ዝኾነ ጉዳይ ኣብዚ ዓዲ እንድሕር ኣሎ ከዓ ብሰንኪ እቲ ምኽንያት ክገብርዎ ይኽእሉ እዮም ዓይነት እዩ ንሕጂ ግን ጠጠው ኢሉ ኣሎ በዓል ፎንደርላይን እንዴን ከምኡ ኢለን ኣንጻራ ከዓ ብዙሓት ተላዒሎም ኣለዉ እቲ ኩሉ ሕጊ ትገብሮ ዘላ ከምዚ ዳርጋ ኣንጻር ሃገርና ክትሰርሕ ዘለኺ ስኽስ ኣብ ጎኒ ኣሜሪካ ይኽንበር ኣብ ጎኒ ጀርመን ወይ ኤውሮጳ ይኮንክን ዓድና ሸጥክልና ኣለኺ ብዙሕ ክስታይ ክትዒ ዘሎ ብዛዕባ እያ ብዙሕ ከዓ ዝተፈፀመሎ ግን ምናልባት ኣብ ካልእ ቪድዮ ክነግረኩም ፍራው ፎንደርላይን ኡርሱላ ፎንደርላይን ትፈልጥዋ ትኾኑ ያ ብዙሓት ኣንጻራ ተላዒሎም ቀንዮም ኣብቲ ፓርላመንት ከማን ተቃይሞም ኣለዉ ካብ ኩሉ ከዓ ክስታይ እቲ ገንዘባት
ናይ ኤውሮጳ ከምቲ ዝግብኦ ጌራ ኣይት ማሓዳድሮን እያ ነይራ ክሳብ ሕጂ እሱ ንባዕሉ ከዓ ንብዙሕ ሰብ ዘይተፀበዮ ፀኒሕዎ ግን ምናልባት ኣብ ካልእ ቪድዮ እዚኣ ቪድዮ ከይትነውሕ እቲ ኣርእስታት ከዓ ከይተሓዋወስ እቲ ቀንዲ ነጥብታት እሰነን እቲ ካልእ ቪድዮታት ከዓ ተኸታተልዎ ሼር በልዎ ናብ ኩልኩም ዝበፅሕ ግበርዎ እዚ ሓላፍነት ናይ ኩላትና እዩ ሓደ ክልተ ሰባት እንድሕር ጥራይ ሪኦሞ ወላ ሓደ ኣይ ዓብስንዩ ነቲ ሕብረተሰብ ብሓፂሩ ثانك you bye